ئي ملندو، مون سان پاڻ ئي ملندو، منهنجو آ نصيب بس مون کي ملندو، پاڻ ئي ملندو، مون سان پاڻ ئي ملندو. ادي هيڏي اچو، ادي ٻڌو نه ٿا، هيڏي اچو. اري ڇا آهي؟ ادي اڄ زوب نه ڪر، توکي پسند آهي مان ڪير آهيان؟ ڪير آهين ري؟ مان وڏو خوني ماڻهو آهيان، تازو تازو جيل مان نڪري آيو آهيان، جيل اسان جو قاتل آهي، اسين اسان کي جيل جي پرواهه نه آهي. ها جيل، ڪهڙي ڏوهه ۾؟ بس تي تي چار الزام آهن خون جا، هڪڙو رهيو توهان جو اهو ملوڪ. ملوڪ؟ ها ملوڪ، ۽ ٻي آ ملوڪا جي مائي، ۽ ٽيون هڪڙو ٻيو هو، ان جي ڪري چوان ٿو مان تازو تازو جيل کاتي آهيان، مون سان غلطي کونس نه ڪيو، مان وڏو خوني ماڻهو آهيان. جيڪڏهن غيرت مٿي تي چڙهي وئي نه ته اتي جو اتي ڪتر ڪتر ڪندومانء. اڙي خبر آ خبر آ تون وڏو خوني ماڻهين اهو تنهنجي شڪل مان ئي لڳي ٿو پيو. اڙي تڪڙ نه ڪر شونڪو تڪڙ نه ڪر خوني ائين هوندا آهن ڏسڻ ۾ صفا مسڪين ۽ ويهڻ ۾ جهڙا ڪتا ڏٺئي ڪتا بک تي. ها تون سياڻو آهين سياڻو سمجهائينس ته جيل منهنجو قاتل آ مون کي هاڻي جيل جي پرواهه ناهي. ته ڪتر ڪتر ته ڪيانس ڪتر ڪتر. اڙي رڳو هي بڪواس ٿو ڪري، جيڪڏهن هي جيل ۾ وڃي ها ته 12 مهينا گهر کان ئي ٻاهر نه نڪري ها. هل ري توکي منهنجي ڳالهه تي اعتبار نه آيو، هل منهنجي اڳيان ٿي، اڳيان ٿي ٻچي توکي شاهد ملان توکي پوء اعتبار ٿيندو، هل. بابا تنهنجي ڳالهه تي اسان کي اعتبار آ، هاڻي خدا جي واسطي اسان کي ڇڏ ته اسان وڃون بک تي. نه ته بس هن کي ته اعتبار نه آهي نه، هل هل هل. اڙي نه هلندس مان توسان، دوڍي ته ڇا ڪندين ري؟ توکي هلڻو پوندو، جي نه هلين نه ته سڄي ڳوٺ ۾ گيليندومانء، ڇو ته مان وڏو خوني ماڻهو آهيان، ڏسڻ ۾ لوچي ٿو اچانء باقي وڏو مست ماڻهو آهيان. اڙي اعتبار اچي ويو اچي ويو، تون جيل ڪاٽي آيو آهين جيل. بس ئي چئو ته مان تازو تازو جيل ڪاٽي آيو آهيان. ها بابا تون وڏو خوني ماڻهو، تون جيل ڪاٽي آيو آهين جيل ڪاٽي آيو آهين، هاڻي خدا کي مڃ اسان کي اڳ ڇڏ ته اسان وڃون نه. هاڻي تون ته هلي تون ٻڌاء مان ٽي مهينا جيل ۾ هوس نه. نه بابا تون ڀليو آن، ڇهه مهينا رهيو آن ڇهه مهينا بک تي. ها ڇهه مهينا مان جيل ۾ رهيو آهيان. ها مان وڏو خوني ماڻهو. هاڻي اسان وڃون. ها توهان ڀلي وڃو. يم يم ڪري وڃو. ها يم يم ڪريو. هلو وڃو ۽ ٻين کي ٻڌائجو ته مان خوني ماڻهو آهيان، مان ڇهه مهينا جيل ۾ رهي آيو آهيان. ٻين کي ٻڌائيندا پوء لئي ٿي ويندي. هاء سي هاء بچايا تنهنجي لئي. لڪ ته ڀلا. جي اهو گهر اٿس ته پوڙهي کي مارڻ ۾ ڪا به ڏکيائي نه ٿيندي. رات به هتي ڪونه هيو. خبر ناهي هاڻي وري ڪٿي ٿو رهي. ٿي سگهي ٿو ڏينهن ٻن لاء ڪٿي ويل هجي. جنهن رات موت هوندس، پاڻ ئي گهر پهچي ويندو. اوڌر تي. مولو، او مولو! ڪي آهي؟ ڪهڙي ٻڏ تر ۾ گم ٿي ويو آهين؟ اڙي يار مجو، اهي زماني the خيال جيڪي آهن نه، اهي وڪوڙ ڳين اوڌر تي. هڪ ڳالهه پڇانء، ڪوڙ نه ڳالهائيندين؟ مجو هڪڙي ڳالهه ته ڪيان، پر هزار ڳالهين پڇ. ڪوڙ نه مريسان اوڌر تي. مولو مون کي صرف اهو ٻڌاء، اهو ٻڌاء ته ادا کي ڪنهن ماريو آهي؟ اها پوليس بابا پوليس، اهو صوبيدار سڪو. مولو جڏهن ادا جي مٿان ڪيس به نه هيو ته پوء سڪندر ادا کي ڇو ماريندو؟ اهو تيڏي ڀيرا پريل دا خون جو ڪتا ها. مولو، مولو اهو سراسر ڪوڙ آهي ڪوڙ. ادا ڪڏهن به چاچي پريل کي نه ماريندو، نه ماريندو. بابا اهو به مئين سمجهدا پيان ته ڪوڙ اي، پر تيڏي ڀيرا ڪون ڦساوڻ the اها چال آهي اوڌر تي. مولو اها چال ڪنهن کيڏي؟ تون صرف ان جو هڪ چڪر نالو ٻڌاء، نالو ٻڌاء. مجو، جيڪر تون مئي مسڪين دا نالا نه چائين ته هڪڙي تيڪو اڄ ڳالهه ٻڌايان اوڌر تي. مولو مان توسان واعدو ٿو ڪيان، واعدو. ڪجهه به ٿي پئي پر مان تنهنجو نالو نه کڻندس، نه کڻندس. ائين نه مجو، ائين نه. آپڻي ڀرا اجو دا قسم چا. مون کي ادا جي خون جو قسم آهي مولو ته تنهنجي ڳالهه دل ۾ دفن ٿي ويندي، دفن. ڳالهه ٻڌ، اهو سڄا ڪم دلاور خان دا ئي، دلاور خان دا. نه مولو نه، دلاور خان ائين نه ٿو ڪري سگهي، نه ٿو ڪري سگهي. مجو، دلاور خان ڪو تسان تي ڪاوڙ آهي ته ننڍي ريس ڪون مجو والي خراب پئي ڪريندين، تڏهين تيڪو ٻڌو آيس اوڌر تي. پڇي ٿي اهو جبار دا ڪم پورا ڪروا ڇوڙيس، سڪندر ۽ ڪرم خان the هٿون اوڌر تي. اهو محبتي ماڻهو اندر جو ايترو پليت نڪرندو، اهو مون ڪڏهن سوچيو به نه هيو. هاڻي ڀر ۾ ويهي بغل واري بندوق نه هنيمانس نه ته منهنجو نالو به مجو ناهي مجو، ڇو ته موت جو ٻيو نالو آهي مجو مجو. ها. هڻ اهو ڪم پڪا ٿيا. اوڌر. ڇو رستم ڇو؟ آخر ڇو تو منهنجي دشمن جي جان بچائي؟ ڪڏهن به جذبات ۾ اچي غلط ڪم نه ڪندو ڪر. ٿي سگهي ٿو هينئر تنهنجي گولي کان بچي وڃن ها ۽ ٻيهر هو ڪڏهن به هٿ نه اچن ها. آخر اها پڪي ثابتي ٿئي ته اهي ٻئي هتي رهيل آهن. اڄ رات انهن جي گهر ۾ گهڙي ٻنهين کي ختم ڪنداسين. پوء نه انهن کي ڀڄڻ جو موقعو ملندو ۽ نه ڪو اسان کي روڪڻ وارو هوندو. جيئن رستم تون مناسب سمجهين. مون جيئن مناسب سمجهيو تيئن ئي مون ڪيو. خيرل، اڄ مان توکي هڪڙي صلاح ٿو ڏيان. تون جڏهن به ڪنهن پنهنجي دشمن تي هلان ڪرين ته تون جوش ۾ نه پر هوش ۾ رهي ڪم ڪندو ڪر. پوء ڪڏهن به تون نقصان نه کائيندين ۽ تنهنجو دشمن نقصان کان بچي نه سگهندو.